June 10th of 2014, Daesh, ISIL, captured the capital of Nineveh province, Mosul. Takfiri terrorists took over the government building, the airport, and television bureaus. They released 1,000 detainees, all convicts held in Mosul's central prison. The federal government said Mosul fell because of unlawful and illicit actions that led to the defeat of the Iraqi army there. The Iraqi borders with Syria were now porous for Daesh militants, who now move freely between both countries. Things were getting out of control, and the Iraqi government seemed to be losing grip. But no one really understood what really happened in Iraq. ISIL claimed responsibility for a series of terrorist attacks which ripped through the capital Baghdad. The terrorist group controlled areas as close as 65 kilometers to Baghdad. With regions such as Saadiyya and Jalawla under its control, the terror group was further crawling into the capital. The Iraqi government formed a military defense belt around the city, the Baghdad Belt. Iraq, with all its cultural and religious components, was affected by the crisis. As the world advanced forward, it only seemed like Iraq was sinking and pulling in everyone around it. Countries all over the world began to express solidarity with Iraq. The United States and the Arab League said they stand by the Iraqi government. The Secretary General of the United Nations showed profound concern about the violence ripping through the country. Even the Pope Francis expressed his fears about the recent events in Iraq. The sweet talk was merely for the media. Very little action came forth with these kind words. To each, his own agenda. The people of Iraq found themselves on the first line of defense. They had the task of defending their country, their sanctities, and their dignity and honor. لتظهر الخطر المحدق بالإسلام أيها الإخوة إن المسؤولية كبيرة علينا الآن. To their backing were two influential forces. The religious leadership known as Marja'iyya, led by Iraq's senior cleric Sayyid Ali al Sistani, and the support of the regional heavyweight allies, namely the Islamic Republic of Iran. Najaf has been known as the city of knowledge and scholars, where all met under the humane principles of Islam, under the love of knowledge and its spread, the love of one another, unlike those who support killing and slaughtering the other. The attitude of Najaf and its scholars is famous for being merciful, uniting, and reuniting, which opened the opportunity for society's salvation from deception and greed, whether on military, political, or religious levels. Throughout centuries, scholars of Najaf proved that they have the ability to lead their communities to safety. And what Iraq has gone through is the best evidence on those scholars' wisdom and the truth about how connected they are to their people, despite their religious and political differences. The fatwa concerning al-jihad according to scholars of Ahlul Bayt sect is great defensive jihad. Not offensive. The defensive jihad is about defending religion, belief, country, and sanctities. Offensive jihad means that each person capable of holding weapons has to participate in war. It is about volunteers. If the number of volunteers was insufficient to repulse the enemy, other volunteers would participate for backup, and so on. This is how the defensive jihad was initiated. And that was demonstrated by the Friday preacher of Sayyid Sistani's defensive jihad fatwa in Karbala.
millions rather than thousands of Iraqis abode by the jihad fatwa issued by Sayyid al Sistani for defending Iraq. This fatwa reminds us of its counterparts issued by al-Najaf scholars to defend Iraq against the English when they first invaded the country in 1914, as well as during the 1920 Iraqi revolt. The Popular Mobilization Forces now consists of 60,000 to 90,000 fighters, while the number of volunteers exceeded 3 million Iraqis who gathered from various Iraqi cities, mostly from mid and south. Many cities were liberated by the Popular Mobilization Forces, like Jurf al-Nasr, Amirli, Duluya, Balad, Diyala, Ad-Dur, Al-Baghdadi, Tikrit, Biji, Al-Ramadi, and Jazirat Samarra, while Mosul is soon to be liberated. حال صدور فتوى المرجعية العام الماضي 14 شعبان 1435 وهبت الجماهير والمتطوعين بجند المرجعية من كل أنحاء العراق من كل الأخوان الجنود الأبطال شاركوا بها ولا عذر لك عند الله ولا عندي في قتل الحمد يعني عند أمير المؤمنين قال ما عذر يعني إذا سفك الدم حرام ما لك كنا نمارس العمل المدني والتبليغي باعتباري أحد وكلاء المراجع الكرام حفظهم الله وإمام جماعة في مدينة الكوفة العلوية المقدسة وبالإضافة إلى مسؤوليتي في مكتب المجلس الأعلى في الكوفة العلوية ولكن بمجرد أن صدرت الفتوى التاريخية للإمام السيد السيستاني حفظه الله ورعاه تركت كل هذه الالتزامات وتوجهت إلى ساحات القتال نداء المرجعية احنا هنا ان شاء الله خدمة لهذا البلد العراق بالنسبة لنا عزيز علينا العراق بلدنا وارضنا وخيراتنا بلد الرافدين بالنسبة بلدنا اللي نسكن به وتلبية للمحافظات اللي كان يسكنها داعش لان النداء لكل الشعب العراقي واحنا من ضمن الشعب العراقي مسؤولين بهذا النداء Thousands of volunteers answered the call of the Marja'iyya for sacred defense. The popular mobilization units known as Hashd were born after the June 10th setback in northern Iraq. The aim of their formation was to support Iraq's security forces. In a matter of weeks, the joint forces managed to recapture vast territory previously dominated by Daesh. Back in June, Daesh had rapidly swept through five provinces in Iraq's east and west, areas where the army and other security agencies had collapsed and retreated, for reasons still under investigation.
the decree of the Marja'iyya entitled Al-Jihad Al-Kafa'i had begun to bring the progress scored by Daesh to a halt. It was unorthodox for the people of Iraq to receive such a decree. However, they quickly welcomed the call made by Marja'iyya. People from all over Iraq began answering the call, especially the predominantly Shia regions in southern Iraq. The group began gaining momentum, as well as popularity. Many saw it as the beginning of the end to Daesh and its allies, as tides had begun to turn. Hundreds of thousands of Iraqis answered the call of Sayyid Sistani, a man deeply revered in Iraq. I'm Early, the city known in Iraq for its heroism, patriotism, and devotion. Amirli lies in the district of Tuz Hormato in Iraq's Salah ad-Din province. Entering from Suleiman Beg towards the district of Al-Azim, the Iraqi forces backed by fighters from the Popular Mobilization Units broke a 90-day siege imposed by Daesh on unarmed civilians. أمرلي كانت محاصرة على مدى 85 يوم أنتم معلومة لديكم طيلة هاي الفترة المحاصرة صدرت الأوامر بالنزول في أمرلي بالطائرات وهي محاصرة بقوة معلومة وبأسلحة واعتدى كانت معلومة لدينا وفعلا نزلنا وأمرلي محاصرة Iraqi forces could not play by the rules in Amirli. Daesh had choked Amirli with IEDs. في أمرلي ثبت صمود أهل أمرلي يعني ثبتوا صدقهم لآل بيت رسول الله. بولائهم بثباتهم بصولهم شجاعتهم تمكنوا من دحر الدواعش حال نزولنا في هذه المنطقة مسكنا السواتر مع أخواننا الفصائل المسلحة على محيط ناحية أمرلي وكان قتال شرس After the liberation of Amirli, the joint forces and the popular mobilization units cleared the main highway connecting the capital Baghdad to Iraq's north. تقدموا الدواعش في أكثر من محور بدبابات وآليات معروفة، لكن بفضل المجاهدين الأبطال تم صد هذا الهجوم. ولأكثر من مرة واندحروا الدواعش الجرذان وولوا هاربين لا مرلي موفقين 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 مصطفى الله وعليك سيد جواك الله موفقين إن شاء الله والمرجعية إن شاء الله موفقين سيد علي السيستاني موفقين إحنا فدائيين إلى آخر قطعة من دمنا موفقين صار شهدانا الأبطال والله لو أمرني وما نرجع موفقين. إلا أمرني نفتحها والسيد علي السيستاني اللي قال موفقين وما نرجع والله إلا أمرني
وخلي يوصل صوتنا الداعش إلا أمرلي لو نموت بداخل أمرلي ما نرجع والله وهاي إن شاء الله بشرة سارة للشعب العراقي إن شاء الله. داعش militants fled away to Hamrin Mountains. عندنا 10-15 متر هي الخطرة بس نابرهن وتم بعدها مباشرة تحرير ومسك أكثر من قرية. كانت عدد القرى المحيطة في أمرلي أكثر من 38 قرية بالدواعش. طبيعة الأرض كانت أمرلي عبارة عن منخفض والعدو في مناطق مرتفعة، لكن كل هذه العدة والإمكانيات ولا هاربا واندحر بفضل الله سبحانه عز وجل وآل بيت رسول الله. خط واحد بينك وبين صاحبك مباشرة بعد أمرلي وتحريرها مسكنا في أكثر من قرية، قرية معلومة الأخيضر وشتبة باشقلان. على وصولنا إلى سد العظيم شاركنا مع سد العظيم أيضا بالتحرير مع الفصائل الأخرى مع قيادة العمليات هناك، وأيضا حققنا نصر بفضل الله سبحانه عز وجل. البارحة شردوا دخلة مرحة اليوم هذا الالتفاف جربتها وين ما تلتفه الآن هذا موجود جرف النصر. It means the victory cliff. Prior to the defeat of Daesh there, it was called جرف الصخر, the rocky cliff. جرف النصر lies 60 kilometers southwest of Baghdad. جرف النصر has an area of 50 square kilometers and a population of approximately 18,000. The Euphrates River is on its right. It is connected to the cities of Fallujah and Amiriyat al-Fallujah in Iraq's western province of Anbar. It also shares borders with the regions of Latifiyah, Iskandariya, Muhammadiyah, and Yusufiyah, which lay at Baghdad's northern doorstep. On the 24th of October of 2014, the Iraqi forces kicked off the Ashura offensive. Hezbollah brigades, Badr Corps, Asaib Ahlul Haq, and the Salam brigades took part in the operations. These groups were fighting under the umbrella of the Popular Mobilization Units. The province of Babil decided to cut off Jurf al-Nasr for 8 months following the operations for the diffusion of IEDs and landmines planted by the terrorist Takfiris. كانت يعني خبرتي في القتال قليلة باعتبار أن رجل حوزوي ورجل مبلغ وإمام جماعة، ولكن في أيام الدراسة في أيام دراسة في إعدادية الصناعة وفي المعهد الفني كان في أيام النظام السابق في فترة الإجازة العطلة الصيفية 3 أشهر يدخلون الطلبة في معسكرات تدريب، فحقيقة فادتنا تلك الأيام التي قضيناها في معسكرات التدريب. وعندما انتمينا إلى يعني جبهات القتال وحضرنا في تلك المناطق اكتسبنا خبرة كبيرة من خلال المعارك التي خضناها. يوم القيامة يعني الله راح يحكم نفسه. Washington led a coalition against Daesh, or so it said. Iraq complained of the lack of support, the lack of intelligence cooperation, and the ineffectiveness of this so-called coalition. Iraqi Prime Minister Haidar al-Abadi criticized the performance of the so-called coalition. He pointed out that the flow of foreign militants didn't stop or even decrease. Al-Abadi also warned of Daesh making lucrative gains from Iraqi oil.
Securing Baghdad Belt was a priority for the Iraqi forces and the Popular Mobilization Units. Iraqi forces, backed by volunteer fighters, pushed for Latifiya, Muhammadiyya, Yusufiya, Abu Ghraib, Arab Jabur, Taji, Tarmiya, Raudaniya area in Baghdad. The push for the Baghdad Belt came as the Iraqi army had retaken areas in the province of Diyala, east of Iraq. Terrorist militants had spread in these areas of Sa'idiyya, Jalawla, Al-Azim, Al-Muqdadiyya, Al-Mansuriyya, Al-Khalis, and some areas of Hamrin and Baquba. Iraqi forces backed by volunteer fighters fought 52 battles for 6 months in Diyala. Daesh lost over 1,000 terrorist militants from over 30 different nationalities. In Sa'idiyya, 60 kilometers northeast of Baquba, the Iraqi joint forces introduced new fighting techniques. Daesh fled from 6 different areas on Sa'idiyya's outskirts without putting a fight. Some even escaped in the guise of women. In the aftermath of all the battles, the human rights violations were blatant, involving millions, not thousands. أول جبهة كانت لنا جبهة سبع البور. سبع البور تبعد عن بغداد مسافة 15 كيلومتر. يعني القذائف الهاون تصل إلى مدينة الكاظميين. فليس من في الوقت متسع للدخول في معسكرات تدريب أو أصناف. فكانت مباشرة من منطلقنا من مسجد براثة بعد أن استلمنا أسلحتنا ومباشرة توجهنا إلى منطقة قاطع سبع البور. وكان سبع البور منطقة حرام نصف في أيدي الإرهابيين ونصف في أيدي القوات العراقية. فاستمرت المعارك والحمد لله استطعنا في أول معركة أن نحرر جميع أراضي سبع البور ثم إلى منطقة الشيخ عامر وجسر الشيخ عامر وتم تحريره الحمد لله. بعون الله بعون الله ان شاء الله مسؤولين وسالمين الله يستر سلام ان شاء الله مثل ما قلنا لكم اهم شيء الحذر والرقبه اهم شيء والجهاد معناها النصر الجهاد معناها اعلاء كلمه الاسلام الجهاد معناها حفظ شعائر الايمان الجهاد معناها ان تنصر الدين وتنصر المذهب الجهاد معناها ان تنصر العقيده يعني الانسان يكون حذر جدا لأن الإنسان عندنا عزيز جدا المجاهد المقاتل عندنا جدا عزيز حياتك عندنا أهم من كل شيء حياتك أهم من كل شيء حافظ على حياتك تكون منتبه تكون يعني حذر تكون فطن أبدا لا يعني ودائما تستمع إلى القيادة العسكرية القيادة العليا شنو تريد من عندكم يعني أبدا لا تتصرفون في شيء تصرف شخصي لا تبغون نفسكم في أي مكان انتبهوا إخواني أهم شيء الانتباه الحذر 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 إلى منطقة الضابطية وكانت هي المعركة الأقوى باعتبار أن كان الإرهابيون كانوا مستعدين استعداد كامل وكان هنالك أنفاق وكان هنالك معسكر يسمى معسكر الحمرة هذا كان قام بإنشائه النظام البائد يعني اتقاء من الضربات الجوية الأمريكية وحتى النووية إذ هذا المعسكر يحتوي على أنفاق كونكريتية حتى تصلح أن تكون يعني ملجأ للطائرات فاستغل داعش هذا المعسكر ومعلومة هنالك أنه حتى القوات الأمريكية في احتلال العراق لم تستطع أن تدخل هذا المعسكر فهذا المعسكر يشرف على منطقة الضابطية فلذلك كانت المعارك كلش شديدة جدا وأعطينا شهداء يعني كثر في تلك المعارك يعني سريتي فقط كنت آمر سرية فقط السرية التي كنت أرأسها أعطينا 9 شهداء في معركتين
يعني معركة بعد معركة، يعني بخلال يومين يعني معركة بعد معركة مباشرة بدون أي استراحة وبدون أي نوم. ولكن الحمد لله بالمقابل أيضا استطعنا أن ننال من عشرات الإرهابيين ومنهم عرب، وأسرنا اثنين منهم، وظهر أن واحدا منهم هو ملازم أول في الاستخبارات العراقية السابقة، والآخر من العرب السعوديين. حسين جوال حسين تسمعنا يا جيب؟ هلا أخوه حسين، أخوه حسين جاد من الصدرة. Following the fighting in Diyala, the Iraqi forces headed to Salah ad-Din province. Salah ad-Din is located north of the Iraqi capital Baghdad. It is a predominantly Sunni province. Salah ad-Din province witnessed several distinctive military operations. Iraqi joint forces liberated the cities of Takfiri, Samarra, Balad, and Dulu'ayya, and areas near Alam and Mu'tasim. The major collapse of Daesh was in Dujail, Sayyid al-Gharib, Ishaqi, and Al-Kassarat. Backed by Sunni tribes and the popular mobilization units, the Iraqi forces liberated Al-Rimiliyat north of Saqlawiya, 20 kilometers east of Fallujah. Saqlawiya is central, as it lies on the main road linking Baghdad to Tikrit and accordingly Mosul. It is located on the Tigris River, some 1,000 kilometers from the capital Baghdad. The lands surrounding it are cultivated territories for local farmers. It borders the district of Balad from the south, and from the north, the city of Samarra. Balad stands witness to coexistence in Iraq. It is a mixed Shia and Sunni district. The residents are mostly farmers. Popular mobilization units had treated Balad with much delicacy. At the same time, they received much backing from locals. The PMUs protected homes, lands, as well as animal stocks. This earned them a special place in the hearts of the locals, who are mostly farmers. بعد هاي الانتصارات صدرت الأوامر أنه أجي إلى لواء سبع الدجيل. في سبع الدجيل أيضا قلت لك هي مهام الفرقة حماية العراق والعتبات المقدسة. في هذه المنطقة توجهنا مباشرة بمقاتلين الأبطال إلى هذا المكان، وتعسكرنا هنا من تاريخ 25/11/2014 ولحد هذه اللحظة. طيلة الفترة الماضية وجودنا في كآمر لواء سبع الدجيل هنا مع أخواننا الضباط والمشرفين العتبة، وبإشراف مباشر من قيادة الفرقة الشيخ ميثم زيدي، توجيه الحكيم المباشر أن تمكننا من خوض معارك في هذا القاطع. في هذا القاطع الحقيقة تعرف إحنا فتوى المرجع نحمل تحت ظل الأجهزة الأمنية، فنشتغل تحت مع معية اللواء 17، لواء المشاة 17، أمن المسيطر هنا موجود هو قاطع مسؤوليته. تم استطلاع المنطقة ووضع اللمسات لطبيعة المنطقة، طبيعة المعارك هنا تختلف. هناك الأرض الصحراوية، هنا الأرض عبارة عن بستنة مليئة بالعنب والأشجار وطبيعة الوديان وموانع طبيعية كنهر الإسحاقي، إضافة إلى المشاريع الأخرى. تعرف كل هذه عسكريا هي موانع طبيعية تعيق تقدم القطعات. حال وصولنا كان الطريق من الدجيل إلى بلد إلى سمراء مسيطر عليه العدو، ومقطوع حقيقة مقطوع القناص مسيطر، يعني قتل العشرات حتى امرأة أطفال. احنا هاي شهود عيان، لانه اي سياره مدنيه القنص مسيطر عليها من التلال من الجانب الايسر وانت متجه الى سمرة.
في هذه المنطقة تم تهيئة استحضاراتنا التغلغل إلى استطلاع عمق للعدو، معرفة مواقع العدو، خطوط إمداد العدو. تعرف هاي المنطقة منطقة سيد غريب، المدد يجيها من القرمة، والقرمة تعرف حدودها باتجاه الفلوجة. المنطقة هنا بعد استطلاعها خضنا أكثر من معركة، تمكننا حقيقة بفضل الله سبحانه عز وجل أيضا فرقة العباس من دحر العدو، كان مسيطر على الشارع، عبرنا نهر الإسحاقي وولى هاربا، وكبدنا خسائر بالأرواح، وموجودة جثثهم عندنا موثقة، يعني حتى ما قدروا يعبرون نهر الإسحاقي. We visit the University of Tikrit. Signs of battles are still evident everywhere, but mostly on the faces of fighters, which gleam from victory. For months, these men have not taken a rest. Day in, day out, they were on their guards, even fasting the holy month of Ramadan in the blazing hot weather in their posts. حاليا احنا بالمكان العبوات اللي قمنا فتحها من المعمل من منطقه سيد غريب. زين، هاي هنا عندنا عبوات على الموبايل، تشتغل على الموبايل، على الضاغطه، موبايل، بطاريه، زين، قداحه. زين، هاي عندنا عبوات تشتغل على السحب، على اجهزه، مجرد تحط الجهاز، ترفع الجهاز، مجرد ترفع الجهاز يتم التوصيل للساعق. زين، هاي عبوات العدو وهاي ضاغطاتهم. هنا عندنا ضاغطة داخل جيليكان، عبوة مزدوجة. زين، عملية الدفع، السحب، تشتغل منها وتشتغل منها، لها خطين. زين، هاي عندنا هنا مسطرة، مسطرة على شكل حلقة، عبوات المسطرة. عندنا عبوة على شكل قراصة، وعندنا عبوة على شكل ضاغطة. تلاحظون هذا شغل العدو حاليا حتى نستفاد من عدها. هذا على شكل قراصة وضاغطة، هذا تلاحظون هاي قراصة داخل الباب. زين، يعني اكو عوائق كثيرة، يعني امور الدعم مرات تكون قليلة، الحمد لله والشكر نتلافاها بهي الشغلة. العبوة دي نفتحها بدينا حاليا، يعني ما عندنا جهاز لكشف العبوات. زين، لولا خاف عبوة مزدوجة هذه. زين، لولا الحمد لله والشكر، اللهم صل على محمد وآل محمد. يلا عين فحاي العبوة، دير بالك. نعالج العبوات اللي يزرعها العدو بالمكانات، بالجامعة، بالأرض. هاي الأرض اللي تشوفوها قدامكم كلها حالياً مفخخة، بدنا نعالج مكان حتى نقدر ننظف المنطقة بدون يعني تدمير البناية، لأن بناية صالحة للسكن. زين، وهاي بناية تعود للدولة، ولازم احنا نحافظ على ممتلكات الدولة أكثر ما نقدر. يا علي، يا علي، يا علي،
الله يحفظك أبو زهراء بطل. دور الهندسة فعال بالأرض، لأن الهندسة باعتبارها العنصر الرئيسي بالعبوات، لأن الأرض إذا كانت مفخخة ما يقدر لا درع يمشي لا رتل عسكري، التحركات تصير كلش بطيئة. فالهندسة اعتبار هو عين الجهد العسكري بالنسبة للهجوم. احنا عالجنا هذا المكان، الدخول لأحد الأقسام أقسام الجامعة، عثرنا على مواد الكلور اللي كانوا يستخدموها في التبخير. زين، هاي مواد الكلور هنا عثرنا عليها بالقسم. هاي مواد الكلور اللي كانوا يستخدموها بالعبوات. زين، يعني ما يقدرون يستخدمون الا شغلات ينقلوها يقدرون بايديهم. زين، هنا أنا ما مفخخين شيء، بس هم مجرد هذا كان عندهم معمل بهاي المكان، كانوا هنا بالنسبه لهم هذا المبيت مالتهم، هنا كانوا اكلهم وشربهم هم كان جوا، اكلهم وشربهم هاي الفوضى كانت لهم. عادة ما الذين يتم تأسرهم هم من المصابين، يعني خصوصا العرب لا يسلمون أنفسهم بال يعني الهين. الآن نحن في ناحية المعتصم. الآن نحن في ناحية المعتصم جنوب شرق سامراء، وهنالك اشتباك مع الدواعش في المنطقة المقابلة لنا، والأبطال من سرايا أنصار العقيدة، وبدر قاعد يعالجون هذا الموقف، والدواعش أمامنا والقناص هنالك. يا حسين لبيك، يا حسين لبيك، يا حسين لبيك، يا حسين. المعتصم أيضا منطقة صعبة، طبيعة المعتصم كانت لا يوجد فيها داعش، إنما يوجد فيها بعثيون والطريقة النخشبندية. كان قائدهم يترأسهم أحمد بن علي حسن المجيد، هو كان القائد الجناح العسكري لمنطقة المعتصم. المعتصم أصلا في أيام النظام البائد كانت عش للبعثيين، كان أغلب ضباط الأمن وضباط المخابرات من مدينة المعتصم. كانت أيضا منطقة صعبة، كانت يوميا تقصف مدينة سامراء ومرقد الإمامين العسكريين من منطقة المعتصم. فكان يعني النية أنه تحرر هذه المنطقة حماية لمرقد الإمامين العسكريين، وبالفعل الحمد لله خلال 3 أيام تم تحريرها في 3 معارك. المعركة الأولى يعني لم تفلح يعني في احتلال المنطقة بالكامل، لأن كان المقاومة شديدة والقصف كثيف. فالمحاولة الثانية اخترقنا خطوط الدفاعية للعدو، وبالمحاولة الثالثة اليوم الثالث الحمد لله استطعنا أن ندخل. نحن الآن في منطقة البرياش الواقعة بين سدة حمرين وسدة العظيم وبين منطقة الدور، وهذه آليات وأسلحة داعش الإرهابيين، وهذا الدعم السعودي الذي يصلهم إلى العراق بالصوت والصورة. هذه إحدى آليات الدواعش التي استطاع سرايا أنصار العقيدة أن تصل إلى هذه المنطقة وأن تقاتلهم في هذا المكان بالتعاون مع طيران الجيش العراقي الأبطال. ها هي آلياتهم وأسلحتهم، تركوها وتلك جثثهم مرمية في الوديان وفي الأماكن التي دفنوا فيها. هذا هو الدعم الخليجي الذي يصل إلى الإرهابيين، وهذه عتادهم، وهذه أسلحتهم، وهذا عتادهم.
اجى القرار بهذه العمليات، عمليات لبيك يا حسين، هي حقيقه هي جزء من عمليات لبيك يا حسين. اجى القرار من القياده العليا الحاج هادي العامري، وجرى لقاء في مكان معلوم وزمان معلوم بمع الفصائل المسلحه الاخرى. كانت الغايه انه يجب ان نهجم على العدو ونبيده في هذا القاطع. طبيعه الهجوم كان الغايه من هذا الهجوم فصل محافظه الانبار والموصل عن بغداد. تعرف ان الخطر بعد تصريحاتهم الاخيره والوضع اللي حدث في الانبار انه احنا قريبين من بغداد، هذا ادعاءاتهم الباطله. احنا نعرف اعلامهم معلوم، لانه كنا ما اخفي لك سر يعني، وهي حقيقه نعلنها للتاريخ، بحكم هاي على مدى سنة عرفنا أساليب ووسائل دواعش، طرق التفخيخ، مسالكهم، آلياتهم، طبيعة الحركة مالتهم عرفناها، صارت معلومة عندنا. تقدمنا من ثلاث محاور، فصل محافظة صلاح الدين عن نينوى وعن الأنبار، وفعلا تم هذا الأمر. توزعت قواطع المسؤولية بإشراف الحاج هادي العامري، وإحنا كفرقة بإشراف الشيخ ميثم الزيدي قائد الفرقة. كان محور فرقة العباس القتالية هو قاطع سيد غريب. المحاور اللي تقدمنا من عندها حقيقة بعد ما جمعنا المعلومات وهيئنا استحضارات المعركة بآلياتنا بمدرعاتنا بالمشات. العدو خلف نهر الإسحاقي فخخ كل طرق إمداده، الطرق الرئيسية والمسالك الفرعية، بحيث حاول كان حاط في حساباته أنه من أي مكان نتقدم راح يعيقنا بالمفخخات بهذه الأماكن. لكن الجهد الهندسي المتميز قدر أنه يفكك العبوات ويفجر البعض الآخر. دارت معركة خلف نهر الإسحاقي بوقت معلوم، خلالها العدو حاول يائس أنه يصد الهجوم بكل أنواع الأسلحة، من قنوص، من هاونات، من كل أنواع الأسلحة، لكن كثافة النيران والأسلحة الساندة، كان عندنا موقع لأسلحة ساندة معلوم في مكان، كاتيوشا والهاونات 120، وحتى كانت عندنا صواريخ جراد بعيدة المدى، قدرنا كثافة النيران القوية على العدو الحمد لله والشكر أنه انكسر العدو في أرض معلومة، وتقدمت القوات مشات من ثلاث محاور بخط مسير واحد تجاه العدو بالليل، ومسكنا أرض على شكل مجاميع، وظلينا ملاحقين للعدو. أيضا حاول العدو أن يتخذ من البيوت دروع ويهاجمنا، لكن لحقناه داخل الدور. صارت الحرب انتقلت بعد ما عبرنا نهر الإسحاقي إلى داخل الدور، فالمجاهدين لاحقوا العدو داخل الدور. أصبح الصبح بعد قتال شرس شديد معه ولا هاربا. Up till now, there is no indication of when this war will end. Everyone realizes, however, that Iraq can only pass this crisis through unity and persistence. أما المواقف المفرحة حقيقة وأقولها بصراحة عندما الحمد لله نستطيع أن نحرر منطقة خصوصا منطقة كانت عصية علينا وكانت يعني معقل للإرهابيين، فعندما تتحرر هذه المنطقة ونقف عليها ونقف على تلك التربة حقيقة هو هذا غاية المنى وهذه الفرحة الكبرى بأننا أنجزنا وساهمنا في إعادة هذه الأراضي وهذه القطع التي استلبت من وطننا العزيز وإعادتها إلى حضن الوطن. قمنا مجلس عزاء في السيد غريب، أرواح
أولا إحنا في هذا القاطع انطينا شهداء وانطينا جرحى يعني معلومين حقيقة. صدرنا هو البدلة، صدرنا للوطن، نضحي بحياتنا لهذا البلد والمقدسات. زين هو هذا الدرع اللي إحنا نتوقعه. إنا لله وإنا إليه راجعون. هذا كل مصير كل إنسان ما يموت اليوم يموت باكر، مو شرط ومن عاش 1000 أو 2000 لا بد وان يوم يسير إلى القبر. هاي كلتنا إحنا على هذا الطريق. These men are heroes. Many of their friends have been killed in action. Despite so, they are determined to continue their fight till the end.